Bonjour à tous, bienvenue dans la deuxième partie du cours d'équilibre d'un système soumis à deux forces. Donc premièrement, dans cette deuxième partie, on va voir la loi de Hooke. Donc la loi de Hooke, c'est une loi qui donne une relation qui est liée entre la force exercée sur un ressort et l'allongement de ressort. دونك هنا غادي نشوفوا واحد العلاقه اللي كتجمع ما بين القوه اللي كنطبقوا على واحد الغوصور وعلى الاطاله ديالو يعني لالونجمون ديالو غادي نشوفوه دابا. On suspend une masse marquée M, le ressort s'allonge d'un allongement delta L avec delta L égale L moins L0. دونك هنا عندي واحد الغوصور واحد النابض اللي فيه واحد اللفات نون جوانتيف يعني غير مرتبطه. دونك هاد لي سبير هادو مالهم غادي نوضعوا هنا واحد la masse, c'est bon, غنعلقوا واحد la masse. Donc lorsqu'on suspendre une masse sur l'extrémité de ressort, donc on obtient un allongement يعني كنلقاو واحد الاطاله اللي هي دلتا ال. اشنو هي دلتا ال؟ هي ال moins L0. c'est bon, هذه راه L0. دونك اشنو بغيت ندير انا دابا؟ غنشوف واحد الاكسبيريونس اللي غناخذ دي ديفيرون ماس غنعلقهم هنا وغادي نشوف كل حاله شنو هو لالونجمون اللي عندي، شنو هو دلتا ال. سي بون. دونك باش نحسب هذا لالونجمون دلتا ال غنمشي لا ديرنيير سبير وغناخذ هنا لو زيرو ديالاش ديال لا ريغل غراديوي وابري غنشوف هنا مثلا باغ اكزومبل هنا غتكون عندي شحال 2.1 سنتيمتر. دونك باش نحسبوا لالونجمون دلتا ال هو هذا يعني هو ال كامل في لو ريسور الونجي موان ال زيرو اللي هو longueur initiale. donc L0 هو la longueur initiale و L كامل هو la longueur finale. donc كنقص L من L0 pour obtenir delta L. donc premièrement, étudier l'équilibre de la masse et montrer que l'intensité F de la tension du ressort est égale à l'intensité de son poids P, c'est-à-dire F égale P. donc هنا عندي par exemple on a ici une masse en équilibre soumise à deux forces. La première force c'est P, le poids. La deuxième c'est F, c'est la tension du ressort. Donc حنا هنا بغينا نبينوا بلي هاد F كتساوي P. Bien sûr غادي en équilibre donc غتكون عندهم la même intensité. Donc la première étape, on détermine le système étudié, c'est le corps S. Le bilan des forces F, la tension du ressort pardon. Et P c'est le poids. C'est bon, donc on a ici deux forces. Puisque la masse est en équilibre, donc les forces exercent ce qu'on pense. C'est-à-dire que la somme des forces, la somme vectorielle des forces égale vecteur nul. Donc, qui nous donne que l'intensité de F égale l'intensité de P. Donc, pour calculer F, la tension appliquée par le ressort sur la masse, donc il faut calculer seulement P, c'est-à-dire 1 fois G. Donc هنا غادي ناخذوا واحد لا ماس اللي هي 80 غرام غنعلقوها بيان سور وغادي نشوفوا هنا عندي دينامومتر. دونك هذا لو دينامومتر اشنو كيعطيني؟ هادشي اللي بغيت نشوف شنو هي ليوتيليتي دو دينامومتر. دونك سكو نوز انتريس ici سي لو ريسور. سي بون. دونك هنا ما كيهمناش حنا لو دينامومتر، حنا غادي نشوفوا لو ريسور هو اللي غادي نديرو الدراسه ديالنا عليه. دونك هذا هو لو ريسور، هو النابض اللي عندي. دونك برومييرمون شنو خديت؟ le ressort à t égale 0 donc غيكون في 0. après فاش غنعلق عليه هاد لا ماس اشنو غيعطيني واحد لالونجمون دلتا ال هي هاد لا ديستانس من هنا لهنا. دونك جبت هنا لا ريغل غراديوي وغنحسب غنلقى 0.5 0.6 0.7. دونك دلتا ال سي ال موان ال 0. ال 0 ايكال 0 لان هنا خدينا 0 دونك غيكون هو 0.7 سنتيمتر. pour la masse égale 80 grammes. Donc F égale P égale M fois G. F c'est 0,08 kg fois 10. Donc on dit 80 grammes باش نحولها للكيلوغرام عطاتني 0,08 fois 10 اللي هي G عطاتني 0,8 نيوتن. دونك الا جينا نشوفوا هنا شحال عندي 2 نيوتن هنا غتكون 1 نيوتن وهاد التدريجه غتكون هي 0,8 نيوتن. Donc la valeur indiquée يعني القيمة المحددة من طرف الدينامومتر par le dynamomètre اشنا هي؟ ما هي إلا لو بوا، ما هي إلا بي اللي هي 1 fois G. دونك إلا خدينا 1 fois G غنلقاو هاد لا فالور هادي. سي بون. دونك هنا غناخد واحد لو طابلو. في الأول غتكون لا ماس إيكال 0 بيان سور F إيكال 0 لأن M كتساوي 0 1 في G. دلتا L غيكون 0.
فاش غادي تكون عندي لا ماس ايكال 80 غنلقى 0.8 في اف ها هي و 0.7 في دلتا ال سنتيمتر بيان سور. دونك on a ici دلتا ال لالونجمون سنتيمتر. دابا غادي ندوزو لواحد لوطر ماس. دونك هنا عندي 160 غرام وغادي نشوف لي فالور اللي غتعطيني. برومييرمون غنشوف دلتا ال دونك هي لا ديستونس من هنا لهنا شحال عندي هي 1.4 سي بون وصلاش 1.5 غتكون 1.4 دلتا ال ايكال 1.4 لا ماس سي 160 غرام اف 1.6 نيوتن كي درنا لا اف هي بي كي تيكال 1 فوا جي سي 0.16 كيلوغرام. هنا راه عندي بالغرام حولتها لاش لكيلوغرام فوا 10 غنحصل على 1.6 نيوتن. دونك هنا عندي لا ماس اف اي دلتا ال. دونك هاد لي فالور اللي عندنا حطيتهم في هاد لو طابلو. دونك تروازيام ماس عندي 200 غرام. دونك انا جمعت بزاف ديال لي ماس. دونك هنا عطاوني 200 غرام. 200 غرام الا حسبنا اف غنلقاو اف هي بي 1 فوا جي سي 200 غرام سي 0.2 كيلوغرام فوا 10 newton par kilogramme qui est égal de newton. Donc c'est la valeur indiquée par le dynamomètre. Et la distance ici c'est 1,5, 1,6, 1,7, 1,8. Donc delta L c'est 1,8. Donc les valeurs obtenues dans le tableau suivant. Donc après la dernière masse M égale 300 grammes. Donc on a dit 300 grammes. Donc F égale P, c'est 1 fois G, c'est 0,3 fois 10, c'est 3 newtons. 3, c'est la valeur indiquée par le dynamomètre. On a bien 4 ou 2, on dit bien sûr 3. C'est bon? Donc, on a la distance delta L, on dit 2, 2,5, 6, 7. C'est 2,7. Donc, on a les valeurs obtenues. Après, on a le tableau. Le tableau fait la masse, fait la force F, la force appliquée par le ressort. Et delta L, l'allongement. Donc là, on représente la courbe d'étalonnage du ressort T en fonction de delta L. Donc, غادي نرسموا المنحنى T بدلالة delta L. رسمت المنحنى ديالي اللي هو هذا. اشنو فيه؟ باردون اف هنا غتكون اف تي راه هي اف هي لا فورس. دونك هنا خديت اف هما لي فالور وهنا خديت لي فالور دو دلتا L ولقيت هنا واحد لا فونكسيون لينيير باسكو on a ici une droite qui passe par l'origine. Donc هذا شنو هو دالة خطية واحد la fonction linéaire. La courbe est une droite passant par l'origine O. Son équation est linéaire. Elle s'écrit sous la forme F égale K fois delta L. شنو هي F? C'est les ordonnées. Delta L, ce sont les abscisses. Et K, c'est le coefficient directeur de la droite. Donc هذه دالة خطية تمر من أصل المعلم. دلتا ال هما لي زيكس و اف هما لي زيكغ و كا غيكون هو المعامل الموجه. هاد لا ريلاسيون اللي كنسميوها لا لوا دو هوك. دونك لا لوا دو هوك ليي اف اشنا هي اف سي لا فورس اكزercée par le ressort. Delta L c'est l'allongement du ressort. C'est bon?